راج اے بازار کہ من شمارا پیش دارگاں نوں، ایشی ءَ را باہوٹ چات گوشنت۔ یکی من نزاناں، ما زمانگاں بلکہ ما بوتا۔ ہاں۔ کٹگ زن اتکا ادے دشت ءَ؟ ماشاءاللہ، کٹی برابر ہیں۔ اے جگہ کوئی سبدان نہ گندے؟ کون جگہ ہیں؟ ایشی نام نبرگیٹ، نبرگیٹ، آنی نبر۔ گل راج شما ہر جاگہ ءَ ہر دمگ ءَ وش و شادان بات ئے، سکتی سوری شما ہچبر مگندات ئے۔ انڈیلیں آسمان جمار مئے گوں شمئے سرا ہر وھدا ساہگ بات، شما ہرچ وقتا بہارانی تہا بات ئے۔ گل راج ما روگان ہنو باہوٹ چات ءَ، باہوٹ چات ءَ ما چے واسطہ روگانا؟ مرچی انشاءاللہ ما اود سر بیں، شمارا آ جاگہ ءَ پیش داریں اور آ جاگہ ءَ ما چون شتاں، چیا ما اود سر بوتیں۔ انشاءاللہ ما سر بیں، شمارا شمئے گوما حال احوالی کئیں، شما چاراں بے۔ کسے نوکیں مئے چینل سر اتکا کہ ایش داستانے گا، اے چینل یہ واسطہ نوک کہ انگا سبسکرائب نہ کتا، اے ولوگ ءَ را پورے بچاری، پدا آخری ءَ سبسکرائب، لائک، کمنٹس الم بجاں۔ شما چاراں بے، کم شمارا اے جاگہ پیش داریں، سر بنے پدا حال احوال کناں انشاءاللہ۔ تو گلیں راج، اے باہوٹ چات ایں، ادا ما اتکگ اتاں، ہمے مراد ساحر کلاسیکل کے شاعر کہ استا، ہما ٹیم ءَ ما یک ولوگے بنائینتگ ءَ، ایر جست پرس کتگ ءَ، بیچارگ ءَ وفات کتگ مرچی۔ ما ایشی نماز جنازہ ونتا، ما ہمیشی پدا دیم پہ سبدان و آ دمگ ءَ روگانا۔ شما چاراں بے۔ من لوٹتگ کہ شمارا کمو ہمے ندارگ ءَ پیش بداریں جنازہ ءَ، بلے نگیگیں جاورانی وجہ چہ شمئے دیما ما اے ندارگ نیاؤ۔ شما چاراں بے، ما سبدان و آ دمگاں سر بیں، انشاءاللہ شمارا پدا ما آ مردمانی گوما حال احوال کنائینیں۔ ارے دوشی من کہ رات کالی چیا؟ لیٹ خراب بوتا۔ ہاں، من کہ یہ سائیکل سر گورا اترا ہوگا، حالات آتے بلے تو بلے تو ترا مالا مالا درکائے نے۔ تو مالا درکائے نے۔ گل راج، باہوٹ چات ایں، ہمیش ما مئے بلوچی قومی شاعر واجہ مراد محمد ءِ مرچی ہمیش۔ اے پوریں بازار ءَ کہ ما چارگان ایں، اے باہوٹ چات و سبدان ایں۔ گل راج، شمارا من اے جاگہ پیش دارگانوں، اے سبدان ءِ بازاریں، اے سبدان ءِ میتگیں، اے سبدان ءِ لوگاں، سبدان بلنگور ءِ راہ ءِ سر ءَ یک بازارے۔ انو کہ اے جاگہ کم شمار پیش دارگانوں، اے دکان، ما دکان اوشتاتگیں، مردم انتظار، انتظار آ کیتیں انشاءاللہ۔ اے جنازہ گون اتاں گوں؟ ہاں، ما رندا شت کہ مارا۔ اے ڈیکی شمار پیش دارگانوں، ادا کاپر توکا بستا۔ کیا وشیں ڈیکیاں چارے۔ وش بنائینتا مئے بلوچاں۔ تپتان۔ مردم تتاں بستگاں۔ کجا؟ گوام تو کراچی ءَ سلامت وش۔ ہاں، کراچی من نیے مرچی ہما مرے جاؤ۔ خدا دیریں گندے۔ ہاں۔ ہاں۔ ادا ات نہ کن کہ پادی نہ باں۔ پادی نہ باں۔ ہاں، پادی نہ باں۔ بلے۔ How, how, how. پاد نہ باں، معذوریں بدن نو۔ منگلی یک حسابی ہستنی کہ دنیے معذوریں۔ ہاں۔ یا وا خدا نہ واسطہ ناراضیں۔ چیا نشتا۔ ہاں، او گندے دیریں نیتکا۔ ہم لوگ زورتے لوگ ہوں کو۔ How, how, شر، شر، شر۔ لوگ وتی بھی برابر ہے۔ وتی گیا ہو۔ جی ہو۔ پیسرے ناکو آگو مت لوگ دیا۔ جی۔ ناکو، ناکو لوگ لوگ نبی۔ نہ، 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 پاوتا تیاری بکن۔ ہاں۔ جی تو ہو۔ تیلی لوگا تو تیگا مچیں کا بہا کا۔ How, how. یہ تربتے کا۔ اچھا، ہاؤ۔ شہر گڑا ما لوگ بہا کو دا ما۔ اچھا۔ لوگ بہا کو دا، ہمیشہ پدا شوق کراچی ہمیں جاگے چارتا، شی جاگے میں چارتا۔ ہاؤ۔ ہزاراں رات ہزاراں۔ من جاگہ دیان ہزار من رات ہمیں گڑا نی ہمود زورتی نشتا۔ نشتا، سر سلی مجا۔ ادا پشپا تو سر۔ شمے اے مچے چون اے مچاں شمے؟ مرچی کشت و کشاری زیادہ ایں اے ٹک سرا۔ آو، ہاو جا کشار اے دائی پٹان اے زورتا چونا ہا، ہما کمبرا۔ اچھا۔ سولر والا گندے، تربتا یہ دکان ہے میں۔ ادمی چوکی ماسٹر زمین۔ من زان، زان نہیں۔ ہاں، سولر، ہاں، ہنگے بودا بوری جتا۔ آو، آو۔ بوری جتا وتی ملک بودا، او۔ ہما بورے آپا اے زمین یعنی پٹھانا داتا ٹھیکا۔ آئی زورتا ٹھیکا، پدا پٹھانا داتا گی۔ ول نہیں سجا۔ ول، ہاں۔ جی آو۔ اور کٹگا اتکگا؟ کٹگا، وہ جا چیز، ای نیت کگا، چیز کی ہے، لوڈ کنگو برگیں۔ بعد وہ مچی وہ تو جاگہ نیستا۔ اچھا، روڈ سرا دو استا، مچا۔ جی آو۔ پیک اپ ادا سنگیا۔ مچیں بلے دو سے ٹرک ہاں لوڈ کتا۔ بلے، بلے۔ او ہمیں کو کشکر ہاں سے بشیر گندے نہیں۔ بشیر نام نے رند، بشیر رند ہاں، بشیر رند۔ او اشیا کٹگ رہو ہاں۔ ہاں۔ او۔ بشیر رند رہو، ہاں۔ ہاں، ہاں، ہاں۔ بشیر رہو، ہاں۔ بشیر منا شو من جاگے بتے من آباد کنا۔ ہاں، ہاں، ہاں۔ یہ جاگہ نے ناکو ہے۔ ہاں، ہاں۔ جاگہ بتے من بورے جنا من شو۔ ہمیں ای ڈگار مدنی، ہاں، سدانے۔ ہاں۔ شی من نام گے۔ ہاں۔ گوشی کہ منا بے بر، من گو منا بر گو من ترت نہ کنا، من چماں کمزور ہیں، جنداں کمزور ہیں۔ جی ہاں۔ بلے من ترا سوجی دیاں، من تئی نام دا۔ جی ہاں۔ تو برو ہمودا، حاجی کرا، ترا وت ہمودا باز کچوکا ملارین۔ جی، جی، ہاں۔ گڑا پدا منی کرا گوشی، ما نشتگا، ما شتگا شکروا۔ ہاں۔ ہمیں ہم کے کرا، کے بو، دکاندارے گا۔ ہاں، میں، نام ابھی بھی جو، ہاں، ہاں، ابھی بھی چوکیں۔ ہاں۔ گڑا یہ گوشتا من ترا کو موبائل ملارینا۔ ہاں۔ منا گڑا آئی شوکتا کو ملائینتگی، من گپتا، آئی گوشتا من وتی زمین نہ نہ دیاں۔ جی ہاں۔ اے نہ من زمین نہ نہ دیاں، اگاں من کاری کناں، وت کناں، نہ کناں، من نہ دیاں۔ نہ دیاں۔ گڑا من نہ داتگی، من گوشت شریں۔ گڑا ایشیا عیسیٰ حاجتگا بوری۔ ہاں۔ ہما عیسیٰ بور زرتا۔ ہاں۔ او ادا منی گونڈواں جتگا بوری، ہمیشی شنگونی۔ ہاں۔ کٹگی کتا، انگوری کتا۔ ما تو گوشتی، ما تو، ہاں۔ ما تئی نام دا۔ جی ہاں۔ ما برو تو جاگہ پیدر بجنی۔ جی ہاں۔ ہاں، دمنی موچی ما گو۔ اج کٹگے زورگا ہے؟ کٹگ زن اتکا ہے دے دشتے؟ ماشاءاللہ، کٹگ برابر ہیں۔ کٹگ بلے انو کسان ہے نا؟ کٹگ کسان ہے، سہرن بلے۔ بارے تو کا بچا، آئیے کپ تو آئی بیار، آئیے پچ کتا۔ بارے شی پچ کتا، یکا وارتا ہے دا۔ ہاں، تماشا۔ اے، ادا سہریں۔ ادا مشے پیش دارگان گل راجا را کٹگ ادا سہریں۔ کٹگ اتکا رمضان ابدا کے؟ نور بارے ورگا چونے، انشاءاللہ مو گل راج ما۔ ای پر رمضان کے؟ تو کٹگ۔ تو کٹگ رمضان کے نہیں ہے؟ ہاں۔ کے؟ اے، چی حساب دے کٹی ہونا رمضان شما؟ نزاناں یار۔ ہاں؟ نزاناں۔ نہ، چچکو جی کیلوئی؟ کیلو 100 دے۔ ہاں؟ کیلو 100 کلر ہے نو؟ ہاں۔ اچ گل راج مان وقت کہیں سبدان ہے، ایریا ہیں، ادا بچا کہ ادا کٹگے با کنگا نے۔ کٹگے کا سائز ما بچاریں، کٹگے سائز انو کسانا، بلے کلر یہ ادا کلر و سہر شمار ما پیش داشتا۔ نو ورگا یعنی ذائقہ ٹیسٹ یہ چونے، ما شے ذائقہ ٹیسٹ گریں۔ شمار بھی پیش داریں اور ما وتی ورینیں چونے، پدا گڑا حال احوالی کہیں۔ شما چاراں بے۔ یہ انو کینالے آپ ہیں کہ روگانے۔ یہ من روٹے شدیاں، جنے، واٹر کورس نے۔ یہ من منی کے چیز۔ ہاں، تئی واجہ۔ اے تئی واجہ کار ہم اتک منی کرا۔ ہاں۔ ہمے کائی نام پرجان۔ ہاں، پرجان، ہاں۔ او زمین ہم پیش داشت۔ ہاں۔ جاگہ بوری ہم جتا۔ جی، ہاں۔ بوری آبادیں مردے۔ جی، ہاں۔ چیرا مت بندیں بندا پشت گلے کتا۔ گلے کتا۔ اے دیما کٹگے کتا۔ ہاں۔ او پدا ما یک رندی شتاں، کٹگ چارتاں، ول چارتاں، چین چارے۔ جی ہو۔ پدا گوشاں، منا کم بعد اڑیا گپتا، من گوشاں، چونی اڑی؟ گوشی، منا اے ملا مراد بخش نماسگاں گوشتگ کہ اے زمین مئے ناکوانی، کراچی والہانی، درونا بہری مانے۔ ہاں۔ سیکی میگے۔ ہاں۔ من گو بچار سیکی من نزاناں، ما زمانگاں بلکہ ما بوتا۔ ہاں۔ بلے واجہ علی محمد ءَ منا گوشتا ہاں۔ کہ اے اچیرا یک بندے مگو، انو بلائیں ڈگارے۔ ہاں۔ ما گوشیں نوک آباد۔ نوک آباد، ہاں۔ او اے ڈگار ساری یک بندے بوتا، مارا نہ بوتا بند۔ ہاں۔ زمانگاں مئے واجہ عبدالرحیم پیرکی بوتا، آ خدا بخش شکیں، آ خدا بخش پیت بوتا، نام بوتا عبدک۔ عبدک، ہاں۔ عبدکا ای زمین کے زرتگاں، اودا بندی بستگی۔ بند بستگی، ہاں۔ گڑا گوشتگی عبدک بند۔ عبدک بند۔ شریف بندا، در محمد ڈگار بندا، چہ عبدک بندا، ای زمین سایک۔ ہاں۔ واجہ علی محمد گوشتا من بہا زرتا۔ بہا زرتا، ہاں۔ ما من گو بیالاں گوشتگی 200 کلدار یا 100 کلدار ما زمانگاں۔ من بہا زرتا۔ ہاں۔ من گوشتا شریں واجہ تو بہا زرتا سک شریں۔ جی، ہاں، ہاں۔ بہا زورگا چی بعد گڑا من گوشتا واجہ منی حدا منا پیش دار شیرے گا صبر گا خیر بنداں۔ گڑا پیسر بوتا گوشتگی اے گزا گندے مشتا ہو۔ اے گزے قبلہ لنٹا تئی حد کے۔ ہاں۔ روگائیں۔ بلے۔ انگو آئیں روگائیں۔ روگائیں۔ اودا مومنی پیرکے، اودا لوگی بوتا تو دیتا۔ ہاں۔ ہو۔ ہاں۔ لوگ انو ہست بوتا ما دیتا، گوشا ما لوگ حد رو می رو درکی۔ جی، جی۔ کئی بندیں۔ بند کئی۔ من شریں۔ اے منا مردے جندا گوشتگاں۔ گوشتگاں۔ اے مردم آہانی کرا قبضہ دروا مردے بگو چو شور مکن۔ بیا، علی محمد چکاں ما لوٹائینی، یا وت تربتا مانتر لوٹائینی، بیا ادا چار مردم دیوان کنے، گپ جنی، تو کاغذ پیش دارے۔ اے من ناکوا کو کہ اے زمین ہما مکا بہا کتا۔ جی ہو۔ گڑا اے زمین کلاو والے، کلاوے کجے مردمی بوتا۔ ہاں، ہاں، ہاں۔ اے زمین پدا من دورتا 200۔ ہمیشی۔ نہ، آ مرد 200 دورتا یا۔ ہاں، ہاں، ہاں۔ من پدا آ مرد گوشتا کہ زمین تو من 300 من دورانی۔ ہمیشی۔ پدا مرد من 300 زمین دورتا۔ پدا منی پتا گوشتا، چنے اے زمین تو علی محمد بدے۔ بدے۔ او، ہمی وڑ چے۔ قبض ہستے، من گو درو ہستے۔ او، من گو وا دادر من معلوم ہے۔ من معلوم ہے درو۔ او۔ او۔ پدا من نصیر جس کو نصیرا، نصیر کو ہمی وڑے۔ ہمی وڑے۔ او۔ بس ہلا۔ ہمی وڑے، او۔ نو ما غریب بار گو، من گو تو اب چش ٹھیکیدار ہے۔ ہاں۔ تو زمین مستری ہم کر، ہرچ کسی کہ بگو منی و من ٹھیکیداری ہوں، ہاں۔ منی ای سبزیاں کشاراں۔ کشاراں۔ زمین ملکت واجہ کر رہا۔ من کہ رات میں ہاں، پوچھم سرا۔ بلی من گو ملکدار کر رہا۔ ہاں جی، ہاں۔ او، نو ہمی گپ رپی وجہ جتاں تو۔ من کہ مگر رات ہے۔ پدا من کہ رام سے اڑا ہمیں مرد، او، مردم نفر کجا؟ ہاں۔ مگو، شمارا زمین۔ شور مکنے بگو۔ شمارا زمین۔ انہیں درستا معلوم ہے، واجہ پیر محمد معلوم ہے، مشر ترا معلوم ہے، واجہ اندے چوکا معلوم ہے، درستا معلوم ہے۔ معلوم، معلوم، ہاں۔ ادے مردم مگو مستری و مرتگاں۔ مرتگاں۔ من ناکو ایسو بوتا، آئی را شر معلوم بوتا۔ ہاں۔ بلے مرتا۔ جی ہاں۔ او ای دگہ مردم نو واجہ حسن بوتا۔ آ مرتگاں۔ مرتگاں۔ پیریں مردم وہ معلوم ہے درستا۔ درست معلوم ہے۔ ای زمین مگو ما، منا و نو بچار من رندی ہوں۔ ای وہ منی پیرکی بوتا ناگمان ہے، منی واجہ حسن پیرکی برات بوتا۔ ناگمان عبدکا چہ ناگمان کرا بہا زرتگاں۔ بہا زرتگاں۔ چڑی ڈگارا بغیر، چہ مزین ای سبدانا بغیر داں کہ اودا حدا برو نگورے گا بہا زرتگاں۔ بہا۔ ای جگہ کوان سبدان نہ گندے؟ کوان جگہ ہے؟ ایشی نام نبر گیٹ، نبر گیٹ، آنی نبر۔ نبر گیٹ؟ او نبر گیٹ۔ گمارا نہ زانے۔ اچھا گل راج، اے جاگہ نبر گیٹ گوشنت، ہمے راہ چی، چنانچہ ہمے تولگی راہ دکت ایں، اے دراجی راہ کہ روگانے دیم پہ زربار نیمگا۔ اور باقی ادا نوجوان یک دواں اے وتی پسا چارینگا نہ ادا۔ پس ماشاءاللہ باز پسا، چنچو پسا شما اے؟ مئے با 60 پس 70۔ شما جندے گا؟ او۔ جندے گا؟ او۔ آ، زبردست، زبردست۔ شما مالدار ہے گڑا یہ حسابا۔ گڑا شما عیدا کشے پسے نا؟ چیچو کشے؟ دو پاس کشے ما دوئیں۔ 60 پسے توکا دو پاس کشے؟ تو وانگا ہے نا؟ تو وانگا نہیں ہے؟ شما دشت مردم چیا نہ وانے؟ ہاں؟ دشت وانا، لست وانا رواں ادھر تربت و کراچی وانگا نہ، ہاں، نوکری انگرا کنا شما ادا پس چارینے۔ آ سجن دشت پوسٹ انگرا کنا۔ تی نام کیا ہے؟ باہر۔ باہر؟ باہر۔ تی نام کیا ہے؟ چاکر۔ نام کیا ہے؟ ایتے من پتے واحد آئی پکی۔ شما دوئیں پسا؟ ہاں۔ تئی چچکا، ای چچکا؟ من 40۔ آئیے؟ آئی 30۔ 70 پس، ماشاءاللہ، ماشاءاللہ۔ یعنی دو کسے پسا؟ صحیح، صحیح۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ چہ کنال آپ، کنال آپ ہنو تچگانے دیم پا، اے آپ دیم پا پنودی روگانے، شمار پیش دارگانو۔ ساری آپ بند بوتا، ہنو مرچاں چالو پدا چلگانے۔ باز اللہ شکریں۔ احسان کرم ہے۔ شما چاراں بے دیما پدا بارے ما کجا سر بی، شما چاراں بے۔ ہاں، آ جاگہ ہما چیرے وڈا یہ برستے۔ ہاں۔ یہ صبر عبد کو درتگاں۔ درتگاں، بہا درتگاں۔ نو آیا لوگ بستا، ادا مرد لوگ بوتا، ادا مرد جاگہ بوتا۔ او پدا چند زمانگا ما کسان بوتگیں، ادا حاجی در محمد و حاجی عبدالرحیم و اے مردمانی کائیگر و جند و رون و پل ہمدا بوتگاں۔ بوتگاں ہمدا۔ نو مرچی جہجت آتکگاں چون کار؟ مگی مرچی کی اے نہیں، نہیں، مرچی زمین نہ۔ نہ جی، مگو مرچی زمین نہ۔ ما چون گوشت گڑا؟ مگو اے مگو ناکوے آرے پاد ظاہرا۔ ظاہرا بگو دنگا، شما جی۔ پرچے چون کنے؟ مگو آرے پاداں بچار، اے آرے پاداں۔ کشک ظاہرا، اے ظاہرا، کشک کو چیز۔ او یہ آر پہ چمدا شروع مگو داگے پنو دیا برو۔ اچھا، یا پن آرے پاد روگا۔ شی ہاو، بس حساب نہ کنے۔ ہاو۔ حرام واری کنے، ہاو، بچار دگہ چیزے۔ اللہ حق تو بنام اللہ کہ تو بے نہ کنے۔ گڑا تو چی پجے؟ واجہ منگو شمارا حساب نہ گپتا۔ ہاں جی۔ اگر شمارا حساب بگتے شو دمنی کشا نت کہ شونیت کے دے۔ نو جمع گوشتا ہاں۔ آ، شما عثمان بوتن دے۔ ہاں، ہاں، ہاں۔ ہاں، گوشتا، آ دمنی آرین کنے، من دمنی کاٹاں کنے۔ کاٹاں۔ ہو، ہو، منی شاباش کہ مردم نکاٹتنگا۔ نکاٹتنگا۔ دمی سنبھالتنگا مجا۔ دمی سنبھالتنگا۔ ہو، دمی گار نہ۔ زمین و گار نہ، ہاں، بلے نو زیادہ ہی کنا۔ ہمیش اندے۔ ہو، زیادہ جی ہو۔ ہاں، اے آگے تو مادگے؟ آؤ۔ آ دوئیں پدا۔ دوئیں، اے پدا حساب و اے مات چک اے دوئیں۔ ہاں، ہاں۔ آ پدا آ دگہ کمبر مارے چک۔ آ مال بہا کرا؟ ہاں، ہاں، آپ کی وڑا نہیں۔ آ داتا یہ دیر نہیں ہو۔ ہاں۔ آؤ۔ تو بس ہیں وڑا۔ بس یہ چلو، یہ آئے، میری ابا کا بوتا۔ ہاں۔ بس ہماری ابو نے مار دیا، اور سب بس یونی گون پہ؟ ہاں۔ مات وڑا۔ مات ان مات من آتے نینگی چوک داتے، چوکن سر داتے۔ ہاں۔ چوک کے گون نو مات آورتا۔ مات آورتا۔ یہ آپ سے؟ تے سیں گو کہاں؟ ہاں۔ ہاں، صحیح، صحیح۔ پاس کون ہے؟ پاس مزہ۔ پاس ہمارا برا۔ ہاں۔ ہاں۔ چنچو ٹیم ڈیلی دیے؟ یہ کاش ہے نا؟ یہ کاش ہے۔ چنچو ٹیم کاش دیے؟ ما ہمیشہ بیدار کو۔ ہاں۔ دو ٹیم دیے، سے ٹیم؟ ما ہر ٹیم کپچین بھی دین نہیں۔ ہاں، اچھا، بنجا اچھا۔ سر کائیں بس کا ہیرو برتے۔ چون باقی ٹیم آپ چارے نہیں ہے، ہاں دا؟ نہ، بس تک۔ ہاں، دا بس تک۔ ہاں، یلا مدین۔ ہاں، صحیح۔ ہاں، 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 ہاں۔ یہ اپنے بس تک یلا نہ۔ ہاں، صحیح۔ یہ ماسٹر یہ ڈگار؟ یہ ماسٹر اقبال ہے۔ ماسٹر اقبال ہے، ہاں۔ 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 کرا مردک من کرا بیا ہے۔ اے جاگہ نام چیم؟ شکر وہ نہیں؟ شکر وہ؟ شکر وہ پشت دبو۔ گلراج اش مرا اے جاگہ پیش درگانو۔ ما مدنی پہ کرا ما نو داشتگاں، دا ما مدنی پہ گوکش مرا کم پیش درگانو۔ اور باقی اے جاگہ کہ ہستیں، یک اسٹاپ ہے، ادا سائیکل میکل کے پنچر باں۔ اور مسیت تی بستا ادا، مسیت شما وابستا؟ جی ہاں۔ وتی مدد تے تا وب بستا، یعنی کسی زر مر نہ داتا گو؟ بلے داتے، چو مردم داتا گو۔ ہاں، جو ملا ہستے ہیں نا ادا؟ ملا نہیں۔ انچو یعنی مردم کہاں تو وتی وڑا الگ نماز وانن تو رواں۔ صحیح، صحیح، زبردست۔ یہ اشتے مسیتے ورنا ہم بنائیں تا ادا۔ کسی مسافری ادا گوزی یا کہ جاگہ نشتا کار کنگانی تو مسیتا نمازی وانی۔ اللہ تعالی عبادت کا وتی گناہانی معافی لوٹی۔ اور باقی میں دات کہ شمار کم گوک پیش داشتا، محمد حنیف پارا کم جست پرس کت۔ مسیت شان بنائیں تا چہ توکا چشیں قالین و کارپٹ وارپٹ مان نے۔ گونڈیں مسیت شان نو تقریباً بنائیں تا سیمنٹ کتا۔ تو ہم سارے پونی آ۔ ہلو، السلام علیکم۔ اے ولوگ کہ پوریا ما جاریا، اے ولوگ ما مرچگی نے ادا ختم کنی۔ ایشی را ادا ختم کنی، باقی دگہ ولوگی گڑا ما دیما بنائینی۔ کجے بھی گڑا شما چاراں بے۔ ما آتکوں شمارا پوریں کہ ما چون شروع وتی ابتدا سفر کتگا، ہو دما شتاں جنازہ ہا۔ جنازہ کہ ہما سین ء، ہما کہ ویو ء شمارا ما پیش نہ داشت، پرچا کہ کمو نگیگیں جاورانی وجہ چہ شمارا آ جاگہ پیش نہ داشت۔ مراد محمد ء، واجہ مراد محمد شاعر ء۔ نوں ما پدا شتاں سبدان ء، سبدان ء چہ پد ما اتکاں اے کنچتی ء، کنچتی ء کراسا۔ پدا ادا ما اتکیں انوں شکر ء پشت ء، شکر ء پشت ء محمد حنیف ء اے گوکان شمارا ما پیش دارگانو اور محمد حنیف ء را کمو جست پرس کت۔ مئے مرچیگیں اے ولوگ ء ما ادا ختم کنیں۔ شما وتی کلداریا، وتی ہمسایگانی، وتی کش و کریں مردمانی کلداری بکنے۔ شما اللہ ء میار باہوٹے۔